مرد توڻي عورتون پنهنجو پاڻ کي پرڪشش بڻائڻ جي ڪوشش ۾ رڌل رهندا آهن. ڪي ورزشون ڪندا آهن ته ڪي وري ميڪ اپ ڪري پنهنجي سونهن لاء جتن ڪندا آهن. پرڪشش نظر اچڻ لاء مرد ۽ عورتون خوبصورت لباس ۽ پرفيومز جو استعمال به ڪندا آهن. جڏهن ته مردن ۽ عورتن لاء ڪيترن ئي برينڊز جون اهڙيون شيون پڻ مارڪيٽ ۾ وڪرو ٿي رهيون آهن. پر جيڪڏهن اسان اوهان کي ٻڌايون ته رڳو هڪ ننڍڙو جيت اوهان کي پرڪشش بڻائي سگهي ٿو ته اوهان کي ان ڳالهه تي يقين ايندو؟ بلڪل مڃڻ ڏکيو آهي پر هڪ تحقيق ۾ سائنسدانن هڪ اهڙو ئي جيت دريافت ڪيو آهي. هڪ نئين تحقيق ۾ ٻڌايو ويو آهي ته دنيا ۾ هڪ اهڙو جيوڙو آهي جيڪو جيڪڏهن ڪنهن کي چڪي وجهي ته اهو مخالف جنس لاء پرڪشش بڻجي ويندو آهي. تحقيق ۾ چيو ويو آهي ته ٽي گونڊي يا ٽوڪسوپلازما گونڊي پنهنجي ميزبان انسان کي مخالف جنس لاء جنسي طور وڌيڪ پرڪشش بڻائيندو آهي ۽ اهو ئي سبب آهي جو اهو هڪ انساني پيراسائيٽ آهي جيڪو ميزبان کان ميزبان تائين وڌيڪ پکڙجي ٿو. ريسرچ موجب هي پيراسائيٽ نه رڳو ٻين جانورن پر انسانن کي به متاثر ڪري ٿو ۽ پنهنجي ميزبان کي مخالف جنس لاء وڌيڪ پرڪشش بڻائي ٿو. ماهرن انسانن تي هن جيت جي اثرن تي تحقيق ڪئي، جنهن ۾ پتو پيو ته هي پيرا سائيٽ انسانن تي به اثرانداز ٿئي ٿو ۽ ان کان متاثر ماڻهن ۾ ٻين جي ڀيٽ ۾ ٽيسٽي اسٽرون جي سطح وڌيڪ هوندي آهي. تازي تحقيق ۾ پتو لڳايو ويو آهي ته هن جيت کان متاثر مردن جا چهرا پرڪشش بڻجي ويندا آهن جڏهن ته اهو جيت عورتن کي لڳي ته انهن جو جسم پرڪشش بڻجي ويندو آهي. هڪ ٻئي مطالعي ۾ ماڻهن کي پرڪشش ماڻهو چونڊڻ لاء تصويرون ڏيکاريون ويون. ماڻهن سڀ کان وڌيڪ انهن کي ئي چونڊيو جيڪي هن جيت کان متاثر هئا. اهو اڃا تائين واضح ناهي ته هي جيوڙو اهڙيون تبديليون ڪهڙي طرح سان آڻي ٿو پر اهو ضرور واضح آهي ته هي سيلز ۾ ڦيرڦار ڪري ٿو جنهن سان ماڻهو مخالف جنس لاء پرڪشش بڻجي وڃي ٿو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.